جور و صحتمند باشین. دوستان، امروز می‌خوایم یک آشک جور کنیم، او را خواستم قدشون شیر کنیم و می‌خوایم این بعد از ظهر ساعت ها تقریبا 4 بجه شروع کنیم. می‌خوایم شروع همی آشک جور کنیم. باز اینالی می‌خوایم امو خورشی، امو لوآب شی که گوشت کوفته آوردیم، امو را می‌خوایم جور کنیم. با ما همراه باشین، با ما همراه باشین. بیاین دیگه که پیاز می‌خوایم زرد کنیم. پیاز زرد شده، درو تکار شدیم که آماده میشه. اینیم گوشت کوفته ای که آوردیم. قنجقه شمو این برادر فوراً ما به تصویر می‌کشم، شما ما را بیننده باشین. ببینیم انشاءالله که چیز رقم آشک مایه. دوستان عزیز، یعنی از مو پیاز شیر زرد شده، با شونی که آماده چیز کنه. بخشش باشه، یعنی توضیح هم مو برادر جان عزیز که یخچال ما نبودم، ما در ورزش بودم، تازه رسیدم، کم دیر شد، بخشش باشه. کسی اگه خواست به دفعه بعدی ما همی توضیح هم به تصویر می‌کشم. اگر اینا رو همه بچه همه بلد داره و وقت رویش باز فرق مونه که چی رقم مطرح مونه، باز فرق مونه. من نبودم، دیر رسیدم یا کاملا اون جور کده. بخشش باشه، این سوزی زیر دیگه مو رکورد نتونستیم، کم دیر رسیدم، نشده. دوستان عزیز، برادر این تمام مخلفات زیر اندیخته، ما نبودم یا رختک دادک که بخشش توضیح می‌دادم، دو موقع ما نرسیدم که چی اندیخته. آماده شه برای چند دقیقه کمک آو شکل بده شی، کمک گوشت کم پخته شونه. دوستان عزیز، دیدیم اون زمان بخشش فیلم گرفتم از زمین سوزی کشیدون از مو، باز خواستم یک ویدیو جور کنم، باز نشد. در ادامه از ما سعی کردم که گندنه رو کشیدم، گندنه از می قشنگ سویک ده کو سر ردیف، سر لاین، تازه اونو برشته. نه، از می برشته خیلی قشنگ. خیلی دبل دبل میده. مو اشکای نه، نیشه. کوکای میلو. بله، بخواه. مامی، از ما دایا. مامی، من. دیگه جور نکن، دیگه جور نکن آقای. نه. خب، روشن کنم؟ ها. دوستای عزیز، می‌خوای برادر آو زیر بلی آتیش گرم کنی. چی رقم مایه؟ من امو چیزا رو بایو چنگک را. صاحب، امو چیر باید من چنگ خوره. سه خطا نشنی. نکو. خطا نشنی، مردان میشه. نکو، او دیونه، دیونه ما سو کنم. ما سو کنم. نکو، پس بجی. کجا دی؟ دیگه دوربین کجا دی؟ دوربین. او دیگه. موبایل. تمام. پس کاکای کجا دی؟ موبایل. حالا نیست نه؟ کاکای تو رو نمگفت کجا شد؟ نه. آره، چیز. نه، خانه داری. جمشید زنگ زدی. واو، آو هم جوش آمده، خیلی به شدت تمام جوش آمده دیگه. آتیش هم بسیار همتر فشرده بالا، بسیار همتر فشار آورده. Stop! گوش ساز کردی. Stop! آرام دیگه، چیکار کنم؟ در خانه ایم دیگه. او چوبک. بس بشین. برو. منی ندارم. منی. یک دیگه. آجا، این اشیم ده بال نبود. اول موضوع خدا. برو از اتاق بیرون. آجا گفتی، آجا. از ما دیفرنت، از ما سیر شده. چه سیر شد؟ اونجوش خوش آمد. اینا لگا بابا بگی، خالی مخرم، بگه نه. خالی نمخرم. کار چیز کار کنی؟ اگه بزور آره، خالی. جای دوستا خالی، به شدت تمام آماده نبرده دیگه اینمالی. خیلی کم منده که دیگه برادر جان عزیز دیگه نه، آماده، آماده، جای دوستا خالی. امیدوارم که جور صحتمند باشین دیگه. جای دوستا خالی. خب، باید شروع کنی بخیر دیگه. من آقای من که ما شروع کنیم. به کجا شروع کنیم؟ قرار بچه. باش ما مزه سعی کنم چطوره. خب، صبر کو. تو کی مخاطو؟ او تو کی نیه؟ نه، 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 بخور بچه. تو کی نیه، ماما تو.